Namusta. Balacağım. Dest var ki orka diye garip diye bir şey yapın yakın. Okey. Matrix Space ya. Matrix Space Order Pereka Order Pereki Vaku Exu di Pedigutri Matrix Space. Başa. Exakatia Av Exa Space Aka. Az Av Space A Hazdaki Bar Q bi Rational Akan bi Yahut Irrational bi Yahut Z bi Integer Number Akan Yahut Seti Natural Number bi Yahut Whole Number bi Her number, her set tek biten. Başa hazaki ba seti eksakam yeku du sebi. Ba sej mareti daha biten. Mim, ekes set aka. Başa ekes set of set aka. Vazha, ani set biten. Where x is ani set. D tia, and d is a matrik. D, matrik eka lesar ekes. Vata d, power eka, power. Ad, meter, power. Adzarek matrinav. Power ka, matrik ka, on x. Vata mqiyasa ka, diye kadar tam mqiyasa gibi oti, labu o x'a, power ka. Okay. Balam o diye çöm pena sakraya, o matrik çöm pena sakraya, pena sakraya ba, x cross x imply buratin labu r. Vata ti, vata domain ki, x cross x'a domaine ki kavur da girin, leçi orda girin, limite kan le x orda girin. Başa. Output'a kayda kutu nao çöğe? Output'a kayda kutu nao real number. Vat agar x'a kam a yu bi c bi, output'a kay, kala diye kay orda girin muadabta ti, range kay, de bipta limite kan nao real number. Nay bipto a yu bi c, de bipta jmara, de bipta real number. Başa. Kavata. Matrix space tia, dubara. A matrix space order pair aka is an order pair x u d at x u d de the matrix space where x is a set at x a kaman set b balam na bi empty set b de bi batal na bi başa u d tia de ka matrix aka le x cross x bro le bu r wa ta range au d a range k de ka tanaw chue de ka tanaw real number okay son چون دته ماتریکس سپیس اگر او مرزانی خو ورو ځي به ځکه مرزکان چې څار شرطي هي ماتریکس سپیس لوی x دی په ماتریکس سپیس x دی په ماتریکس سپیس د بیا او څار شرطه ځي به ځکه شرطه کان چې مرزکان چې for any x y and z in x اگر x y z دغه غرین له x مرزیه کم چې مرزیه کم د بی دیستانس نیوان x y نن نیگاتیو بی distance in yawan x y k na bi negative bi da bi tibitan na negative na negative yani sa yani greater than or equal to 0 wata yan positive yan 0 bitan na bi negative bi distance duri au duri kada dandre au pivari kada dandre au matrika anzama k ka distance in yawan x y k kada dostowa wata g of x y k kada dostowa نه بی نیگتیف بی ده بی چی بیتن؟ ده بی پوزیتیف بی مز بی سوری مز بی نه نیگتیف نه نیگتیف یعنی چه؟ یعنی زیرو اور پوزیتیف بی فور انی اکس وای فور اول اکس وای این اکس هر اکس وای چوگر نو اکس اکی ده بی دیستانس اکن یا خود دی اف اکس وای که ده بی چی بیتن؟ نه نیگتیف بی او مرزی اکم کس دو پرسیاری هیلو مرزا؟ استا اشتالا اگزمپل ورده گرین ورده ورده واضح دبی اوکی مرزی دومیان اگر x y k یکسان وگری if x and y are equal then this matrix must be equal to 0 دیستانس که نیوانیان دبی چن بی؟ دبی 0 بی وات اگر x y k یکسان بو او d of x و x دکا d of x x is equal to t is equal to 0 دبکات 0 سیم مرستیا کندیشنی سیم دلی چی؟ دلی دی اف اکس وای مز بی ایکوال تو دی اف وای اکس و تا دیستانس بیتوین اکس اند وای مز بی ایکوال تو دی دیستانس بیتوین وای اند اکس و تا سیمیتریک بی از اکا دلی دیستانس او پیدو تلی چی دی کتنا دی یعنی چی یعنی متریک او متریکا هر شتک بیتن از
نایلیدنی دیستانس میم او پی ورک او مقیاسا باشان او پی ورک لنیوان اکس وای ده بی اکساین بچه وای و اکس واتا گلن لبو دیستانس بکار بینی لون مونه لبو دوری بکار بینی ده بلیم دوری نیوان اکس وای ده بی اکساین با دوری نیوان وای و اکس اگر زیان بگرم نبی فرقی هبیتن اگر فرقی هبو او نبتا متریک سپیس اگر حق کام لو مرزانه زیب زینه که نبتا متریک سپیس شرطی چوارم چیه؟ مرزی چوارم چیه دلی چی؟ دلی دیستانس بیتوین یا خود دی اوف اکس و زید دی اوف اکس و زید اگر وای اکی بخینی نیوان اکس و زید اکی دبیتی چی؟ دی اوف اکس وای پلاس دی اوف وای و زید دلی نیوان اکس و زید اکی وای اکی بخینی بینیان دبیتی چی؟ دبیتی اکس وای پلاس وای و زید دیستانس بیتوین اکس اند وای پلاس دی اوف وای و زید فور اول اکس وای و زید بلینگز تو اکس او پیدا کتریه چیه؟ پیدا کتریه triangle inequality. Triangle inequality چیه؟ Triangle inequality اویان زور بکردینیم. باشا او مرزیان زور زور بکردینیم. شاتی چوارم. باشا لبو افتیارمو پرو بشتیوا. اوکی. کواتا. سپیس اک لگل متریک کچی؟ پیدا کتریه چی؟ پیدا کتریه متریک سپیس. که اینه اگر او چوار مرزی زیبا زیکا. اگر اوت سایمر دید زیبا زی کرد او پیدو کتریه چیه؟ پیدو کتریه متریک سپیس واضحا؟ کس پرساری هی لو چوار مرزا؟ این کویسشن؟ کس پرساری هی؟ بلا جان لامرز یکم حتا سیم اکس و بونم لنیوان اکس و زید و وای زید شماشتا؟ اها تلیم چیه؟ فور انی اکس وای فور اول اکس وای نیکس دلیم فور اول اکس و این اکس و تا عشوائیه و تنها لبو چیه تنها لبو دربرینه باشا اکس بی وای بی زید بی ای بی سی بی هر واری هر دربرینه که پید خوش بود تایم بی که مثلا بی که ای فرق نکاتم باشا بی که ای ذاتی وای فرق نکاتم باشا و تنها دربرینه واضحا و تا اگر دتایم اوی بکه و وای او که دتایم زیدی بی خبینه فرق نکاتم باشا جان اوکی استاکا دتوانی لمرزی دوم و سیم و چوارم لمرزی دوم لکندیشنی دوم و سیم و چوارم دتوانی کندیشنی یکم بسلمینیو و تا اگر بتوانی لکندیشنی دوم و سیم و چوارم کندیشنی یکم بسلمینی و تا لوی بسلمینی متریک سپیس تنها او سه شرطه بسا و یا که و تا لو سه مرزی دتوانی مرزی یکم زیبه زیکی و هشتان ایش لسوش کرده ده توان لمرزی دوام و چوارم یکم و سیمیش در بینی باشا سرکه لکندیشنی یکم you can conclude the first condition from the other conditions واتا چی؟ لونم دارم 2 times x y دو زرانی d of x y دکا چی؟ دکا d of x y plus d of x y ویا؟ d of x y plus d of x y دکا 2 d of x y so d of x y plus d of x y اگر یک کچن لادم او یعنی مثلا دیلیت کم او پارتنه تا گورتی لو یعنی کاتا d of x y plus d of y x is greater than or what is greater than sorry او یعنی دکاتی سرکا 2 times d of x y 2 times d of x y یکسانه بچی it's equal to what It's equal to d of xy plus d of xy. Why? Do that d of xy. That's d of xy plus d of xy. Okay. D of xy. I'm going to get my. I want to make the two museum to arm. Merge them with the spin more. Got a symmetry. Kisha. Because symmetry with two museum d of xy. Yam bunusum y ekes. Fargnaka. Symmetry katsunka. Basha. Bape merge to arm. Bape merge to arm. Serka. Lira. اگر او میدل پارتی لاده اگر وایکی لاده لیره وایکی لاده دبیتی چی؟ دبیتی دیستانسی نیوان اکس و اکس او جبتا چی او پارتا او لیک گروتر لیک و اتا اگر بیکم اکس و اکس دبیتا بودسوکتر با کرتی دتوانی لو دو سی مرزی تر مرزی یکم با دست بینی با همان شو دتوانی لمرزی دوم و سیم سوری دوم و چوارم لمرزی دوم و چوارم دتوانی یکم و سیمش لی با دست بینیو باشا حس دکه اویم با هومورک بی باشا اون دکه نه هومورک لو دو مرزا لو دویان چه بدست بینا یکم و سیمش باشا
Okay. Kavata matrix space tibu matrix space space tag lega matrix chi aga outwar marza zebaze katen pede gutri matrix space alam space tag man debi empty set nabi okay ba example chila so sharah kan bashkom wazih biten example yakam first hazike ba example sharah kan ozisin sa fiur makam first example masndalem distance between x y distance between x and y چون پی ناسه کرده بی؟ مثلا دیکا با تیکا کمان لآر کروس آر براتن لبو آر کواتا سپیس اکی ما چیا؟ آهده من گود اکس کروس اکس براتن لبو آر کواتا سپیس اکی ما ایرا چی استاکا؟ آر ریل نمبر The set of all real numbers او آر اکس اکی دیکا چون پی ناسه کرده او دیه دا گوره باشا؟ او متریکه دا گوره واتا تنها او دیفنیشن دا گوره تن لی اگزامپل کن هر زارو بشوی یک پی ناسه دکن هزارو او دیستانسا به شیوه یک تعریفی دکن اگر لریال نمبر بی دو تایم پیبلی دیستانس باشا او دو تایم پیبلی دیستانس اگر لریال نمبر ایش کن اوکی استا که دی اوف اکس وای دی اوف اکس وای اگر پیناسب کن بکاتا چیه بکاتا ساینی اکس ماینز وای باتا اگر وکو فنکشن اکتم شای که مثلا اف اوف اکس وای بکاتا چیه بکاتا ساینی اکس ماینز وای آیا او آرا ریال نمبر کن لگل او دیا دفتر ماتریک سپیس پرسیار آیا او دبیت ماتریک سپیس پیویست تر مرزکی لسه زیو زیب کی دست خوش کواتا پیویست تر مرزکی لسه زیو زیب کی کواتا سرکا اگه بتیو بلی او ماتریک سپیسا اگه بلی ماتریک سپیسا دبی بشیوه چی گشتی بشیوه پرووی کی بشوی چې گشتي اليمنتکان ورګري بشوی ایکس وای ورګري باشا نمبرکان بشوی ایکس وای ورګري اگر ماتریکس سپیس بی اگر بزانی کوم ماتریکس سپیس ا اوه بشوی چې گشتي ورګري اليمنتکان باشا بلم اگر ماتریکس سپیس نه وو لو نمونه ام شکم لو هي ساين ایکس ماینس وای په ماتریکس سپیس باشا تصور دکې ماتریکس سپیس نه بی لبرڅ تصور دکې ماتریکس سپیس نه بی لبر اوی مرجی یکم دلی دی بیتی بیتن نن نگتیف بی نا بی سالب بیتن ای ام دزانم ساین فنکشن رنجه که تیا رنجی ساین فنکشن تیا پرسیار رنجی ساین فنکشن تیا رنجه که دکاتا تی ساین بیه Very good. Dasta R. Dasta kant khosh. So domain key dakata all real number, kat domain key tam hum real number bdemi. U range key, range sign function dakata between minus 1 and 1. Le nima salb 1 u 1. Basha sign function, basha sign i aw ba copy key. Seka sign har x ki dakotni uche sign i har x دکوتی نیو چی؟ دکوتی نیوان رنجه که دکوتی نیوان ماینس یک اند یک باشا رنجه که نیوان سالب یک و یکا باشا کات اگر بای پینا سکین باشا رنجه که دکوتی نیوان سالب یک و یک باش لچوی ساین دبتا سالب یک یا خود لچوی ساین دبتا نیگتیف مادم دبتا نیگتیف آتپوتا که دبتا نیگتیف مادم دبتا نیگتیف کاتا جمعره کی واو ورده گرم جمعره کی واو لبو اکس وای کی ورده گرم که بی کاتا چی انزامه کی بتا نیگتیف اتا بلیم لبر اوی لبر اوی انزامه کی نبو پوزتیف اتا بلیم اوه ماتریک سپیس نیا اوکی او اکس وای بچه جمعره گو گرم کواتا اگر ماتریک سپیس نبو اگر او آرو دیا ماتریک سپیس نبی اکس وای کی بچه ورده گرم برقم بشماره مثلا ریال نمبر بر ریال نمبر ورده گریم اوکی لو نمونه اگر x 2 پای بی if x is equal to 2 پای and y equal to پای over 2 اگر وی اکه من پای رسه 2 بی x اکش من 2 پای بی او کاتی دیستانسی نیوان x y دکاتی او کات دیستانسی نیوان x y دکاتی او دیستانس اکی دکاتی دیستانسی نیوان x y دکاتی
Dekata sine x minus y. X akatsan bu 2 pi. Y akatsan da pi over 2. Tamam. 2 pi minus pi over 2 dekatsan 3 pi over 2. Başa. Sine se paylasa 2 deka sine 270 degree dekatsan minus 1. Sine 3 pi over 2 dekatsan minus 1. U minus 1 is less than 0. Aya minus 1 pozitiva, yani 0 ne khir. Kat aya mërgjie kemi djebë djebë kërt. Mërgjie kemi matrix 5 djebë djebë lira. Mërgjie kemi matrix 5 djebë djebë në kërt. Mërgjie kemi matrix 5 dëlejë qi. Shorti e kam. Dëlejë must be non negative. Nabi negative bi. Cirka, dëlejë bi non negative bitin. Adi gër negatif bu, katë në altë matrix 5. Her kam low kondishnana, her kam akian. ZBZ neka, napta matrix 5. Her yek açan, ZBZ neka atın, napta matrix 5. Esa seri o example ikin, low example ay, agar x ba 2 pi wagrim, y ak ba pi lisa 2 wagrim, kam şadakam anzama kede katsan, minus 1. Kavat agar matrix 5 nabu, x y ak ba jmara vardagri. Agar matrix 5 baya, ba gishti vardagri, ba x y vardagri, ba shiyo chi gishti vardagri. Balam agar hau nabi, ba jmara vardim gird, le ba au jmara kawata counter example dayini, ba au counter example nabu matrix 5. Kawata, aya matrix 5 a, na khir matrix 5 niya. Chelo prisyari hiya. Chelo prisyari hiya. Okay, dubar da kinu madam. Serken, ama dalin ti. Aya, r u d, r real number. Lagar au dia kabo shoyu pena sakraya. D of x y bakata sine x minus y. Aya awa matrix space a nazanam. Sen marz ban habama, tar marz. Marzakan ti bun, marzakan. Yakem yan dibine negatif bi. Duom yan, distans x y ka zero. Agar x x sine bawai, same yan, debi simetrik bi. Wata d x y yeksan bi dy ekes. Suarem yan, au triangle inequality. Başa. Her kam lo mırzana, zi bi zi neka, nabdi matrix space. Mırzi yekam debi tibi, nan negatif bi. Agar seyir ki, lo example ima, sine function man heya. Sine function, range ki li nevan, minus yek u yeka. Kavata sine de tef, anzami vay, debi ten negatif. Lo numuna, agar x ka ba 2 pi wagrim, y ka ba pi lisa 2 wagrim, au kati sin 2 pi minus e pi over 2 sin x minus y depta cent depta sin se pi lisa 2. Anzama kishi de kata cent, rezulta ki de kata salbi yek. It's minus 1. Kata minus 1 is negative. Kata merzi ye kemi matrix space ake zebe zey nekid. Kata matrix space niye. Okay, agar her psaiktan hiyed tam biken, agar et mesela example açka. مستطوانی دوباره که تو اوکی مرزی یکی متریک سپیسی دبی دیستانس که چی بی دی اف اکس وای دبی چی بی مرزی یکی متریک سپیسی دی اف اکس وای must be greater than or equal to zero دبی مرزی یکم داله دیستانسی نیوان اکس وای که دبی گورتر بی لزیرو او مرزی یکم اگه او مرزی زیبا زی نکرد که آتا نبتا متریک سپیس بابزانم d of x y. Agar x ka ba 2 pi wagram. Y ka ba pi lisa 2 wagram. Awkat, d of x y da kati. D of x y ba aw definition da kata. Sin x minus y. So, sin x minus y, x ka tsan bu? 2 pi. Y ka pi lisa 2. Da yin ewa, da sin 2 pi minus pi over 2. Da ka sin 3 pi over 2. Oj da kata minus 1. Aya minus 1, greater than or equal to 0 ya? Nakhir. It's less than 0. Kata mërgjie kemi dzebe dze kërt? Mërgjie kemi dzebe dze në kërt. Madë mërgjie kemi dzebe dze në kërt, kata matrix space a, au kati madë më dzebe dze në kërt, dëlen, it's not a matrix space, kata arru djeka matrix space një. Ta, dështë të rështë. Bërgjie. Kësë ka përsar hejlë oj? Ok, da example është ka vëgrim, bëshkëm bashkër të jubëkën. Dëlen, si, sirka. Agar awzara d of x y ke batsi pe nasab kain, bakata absolute value of x plus y. D of x y
is equal to the absolute value of x plus y. What I've got in the root x co y. Okay. Aya z to d. So the command is z cross z. Z ya the set of all integer numbers, where z is the set of all integer numbers. Aya z to d. Integer number can legal out dia. The matrix space. Is it a matrix space? Babzanam. Absolute value. Aya anzama key. Qad dagata negative. Prisyar. Aya. Nakhir. Sayda. Das khush. Kawata. Absolute value. Hamukat ya. Hamukat positiva. Atu har x y ag wagrim. Anzama key tia. Hamukat positiva. Yan zero ya. Wata qad nagata negative. Eğer x ve y ka her duk 0 bi, anzama ka da 0. Kata equal da bi ba 0. U eğer x ve y ka yaka çan 0 ne bi, awa da pozitif. Kata distance between x and y is equal to x plus y, d of x y da kati, x plus y inside absolute value. Madam absolute value wa, kata anzama ki, it's always non-negative. Hamu kad non-negative. For all x, y in z. Nebu hamu x, y gli nav z. O by t, by definition of absolute value. By t, by definition of absolute value. Washa? Bapi pina say, nirfiruti. By definition of absolute value, it's greater than or equal to zero. Lo merge yekas pisari here? Kata merge yekam yedzeba zeke. Hits pisari here? Okay. Merge duam dalece. Merge duami matrix spacing. Dalece. Dale distance between x and y is equal to zero. Distance ke anda kata zero kene. If x is equal to y. Wata d of x y. Sorry, im zor da distance bakarde. Im tuka d le işakani ima zor be zar boku distance işaka. Balam ham kad tu d distance ile bakarbini. Kısa kiraz niya. Okay. D of x y da kata zero. Agar x ve y kay yeksan bin. Wata dx u x deyip kata 0. Okay, babzanım. Aya dx u x lere de kata 0. Agar x aka 0 ne bi? Nakhir. Serka. Agar x aka basi ve girin. D of 3 and 3. Dakati. D sev se de kata absolute value of 3 plus 3. Absolute value 3 plus 3 de kata cent. Absolute value of 3 plus 3. Dakata 2 zaransı. Dakata 6. Ekirde 0. Nekhir. Vata distansi nevan. X u x. Yeksana ba 0. Nekhir. Kata distansi nevan x u y. Agar x u y ki yeksan bin. Ne ekirde 0. It's not equal to 0 in general. Başıya çi gişti. Yeksan niye ba 0. Kata. Adeta matrix space. Kata. Z to D is not a matrix space. Labarayı merci duya mi zeba zeyna kert. Seyda merci tam dubara ka. Okay. Dalayın ti. Seyke baba. Aya. Z to D matrix space a. Son da zan matrix space a. Çoğar merci mabu. Debi av çoğar merci zeba zeyna kertin. Aga av çoğar merci zeba zeyna kert. Av adapta matrix space. Merci yekam. Debi ne negatif vi. Merge duam, distance between x and y equal to 0 if x equal to y. What that's it? What a distance between x to x is equal to 0. Shorty duam, distance in your x to x, the katata, must be... Come on, Fede, I'm from here. Okay. Serka. Esta, au absolute value, agatam shake au absolute value, absolute value x and y, madam absolute value, kawata, hamukat absolute value tia, absolute value hamukat positive. Sorry, positive or zero. What a negative absolute value. By definition, absolute value qad nabta negative. Kata merzi yakam zeba zedaka. Başa. Merzi duam. Merzi duam tia. Şarti duam awa yaka distansi neman x u x deyip kata zero. Şarti duam. Distansi neman x u x deyip kata zero. Balam serka. Distansi neman x u x. Serka. Agar bawa awhay binusin, distance between x and x.
Distance between X to X, dekati. Dekati, distance between 3 and 3. Soj dekati, 3 plus 3. Avoj dekatan, 6. Sekosi dekat 6. Kati yeksana ba 0? Nekhir. Kati in general, distance between X, Y, ne kata 0 agar X, Y ki yeksan bi. Agar X, Y yeksan bu, aha X, Y ki yeksan her dükse ya. Agar her dük yeksan bu, X, Y ka, in general, bishiva çigişti, it's not equal to zero for this example. Lebu av numuneya, for av example, bishiva çigişti, in general, av diya na kata zero, agar x, y, ki eksan bi. Kavata, it's not a matrix space. Merzi diyomi zeybe zeyn ne kir? Madem merzi diyom zeybe zeyn aka, kavata matrix space, niye? Okay, çöpü seri ya. Seydo. Bala. اگر هل بی بسیاره یعنی بس می بکا اکس رو و بایه کم با دو مرد دویش جبه جبیت مانا؟ بله دست خوش قاعد اگر بین اکس و اکی بی کنی ماینس سیر کن او اگزامپل مانه یا دست خوش بین بسیاره که جوان بو اگر او اکس بین اکس و اکی اگر بی کنی ماینس اپسولت والی هم کات پوزیتیو و اگر بی کنی ماینس او کات جاگر اکس و اکی اکسان بی دبتا زیروش Kata merzi diyor mu hiç cebide de bir uzara? Kavata. Bab zayn evi anta bi. Aya o data matrix space. Kata uzara ihtimali evi kapıta matrix space. İhtimali ki bu kutra. Seyka. D of x y is equal to distance between x and y. O da bu distance in iman x y ki. Aha. Luhuman la usual adeten ka bimane duri niman lo numuna jmara du و ماینس یک بود دوزینوا. چون دوری که اند دوزینوا، مثلا لونم نه. دوری نیوان جمعاره یک هتا سه. دوری یک لجمعاره سه چنده. یکا. یک هتا سه. لیکو هتا کسه دو یکه. چون دوری نیوان یک کسه من قیاس که دو یکه. درین سه من دست خوش. کوات اگر بشه چه گشتی تر قصیب که دری یک کم سه لناو نرخوروتی. Yek minus 3 inside the absolute value. Vazha. Andra yek. Ekseke okat dupte yek. Minus 3. Lena unu khuruti. Okat da katsan yeka. Dupte du yeka. Tegeşten. Distansi neman tutsa ova. Distansi neman yeku. Se. Avdara. Aga bilem distansi neman salib yek hata du. Distansi neman salib yek hata du. Tanda. Tan yeke. Babzanım. Distansi neman tutum duye, salib yek hata vaku du. Le salib yek hata du. Sen lek durun o dujmara, serka yek du se yek lek durun. E ku da zani se yek lek durun, dirin du minus salib yek. Yani gavreke kem bütsuk eka. Adyaka bütsuk kem gavrepke, debinin khurta kilo vadabne. Vatatsi, dalem minus yek, minus y. Y akaman sanda? Dua. Minus yek, minus 2, daka minus 3, inside absolute value daka tsan? دبتا 3 واضحة كوات أوتيا أو ديستانسا لنيوان X و Y كي دوري كياز دكاتن دوري بيوا لنيوان X و Y لبوتس لبو يوجوال واتا عادة كدرين دوري نيوان دو جمارة دكاتي دوري نيوان دو جمارة لريال نمبر لار توان يك دكاتا تي دكاتا أبسول فاليو X minus Y باشا آیا او ماتریکس پیس ها؟ دبی ماتریکس پیس پی. لو. عفو. To prove that D is a matrix on R, کات لیت X, Y, Z belongs to R بی. دوباره دکم و اگه در من. اگر ماتریکس پیس بو، یعنی اگر مرزکت زیبا زیکر، دی بگشتی بی سلمینی. اگر مرزکت زیبا زیبا که، نبی بجماره وگری. نبی اوها حال خاصه وگری. واضحه؟ استا لو بجمار ورم گرتیا لبروی زیبا زی نکا اگر زیبا زی نکرد او ها کاونتر اگزامپل دینی جمار دینی بلا مگر زیبا زی بکا او ها بی اکس وای دنوسی کواتا استا ام تصور دکم او زیبا زی ببیتن ماتریکس تصور دکم ماتریکس سپیس بی او دی اگر بکاتا ابسولوت والیو اکس ماینس وای کواتا با اکس وای و زید ورده گرم جمارا کن با گشتی ورده گرم استا اگر تمشا کن ابسولوت والیو همو کات نن نگاتیو کات مرزی یکم زیبا زیبو مرزی دوم دیستانس بیتوین اکس اند اکس
اگر x و y که یکسان بی دکاتی دیستانس بین x و x دکات x minus x اوج دکات چند zero کات دیستانس بین x and y دکات zero if x equal to y اگر x و y یکسان بن او دیستانس که اند دکات چند دیستانس بین x و y دکات zero لو دو مرزا کس پسری ها هیچ پسر که اگر هر خط وک واضح نیا پرسیار که دوباره دکم او اوکی بابتی نسر خط وی سیم اگر پرسیار تانیا مرزی سیم دلی چی سیمی اندره دی بی سیمیتریک بی واتا چی واتا دیستانس بیتوین اکس اند وای دی بی اکسان بی با دیستانس بیتوین وای اند اکس چون یکسان دبی سرکا دیستانس بیتوین اکس وای دکا چی دکا تا ابسولوت والیو اف اکس ماینس وای باشا ابسولوت والیو اکس ماینس وای ادی او یکسان نیه با absolute value y minus x یکسانن لبرتی یکسانن اگر سالبک به هاوش وگرین سرکا سالبک به هاوش وگرا لونمونا take minus 1 as a common factor دبتا چی دبتا سالب y minus x و او y لیده دبتا سالب y minus x اگر سالبکی به هاوش وگرین و او سالبا لنان خروتی نامینه لو او دکاتی او دکاتا سوری کنترول وی او یکسان بچی او دکاتا سالب نخروتی یک او دکاتا سالب نخروتی یک زران چی زران او ابسولوت والو دکاتا او های ابسولوت والو یکیش دکاتی ابسولوت والو یک دکاتا یک یک زارن او تیرما هدکاتو او تیرما کواتا انزامه که کلیتی انزامه که دکاتا کواتا دی اکس وای یکسانه ابسول والیو اف اکس ماینس وای اوش دکاتا چی دکاتا ماینس وای ماینس یکس اگر با سالبک با هبا شو گرین اوش دکاتا ماینس یک زارن ابسول والیو ها کواتا کدی ابسول والیو اف وای ماینس یکس اوج دکاتا چی؟ دبتا dy x کاتا dxy is equal to dy x کاتا مرزی سیم جیبا جیبو سیمیتریکا کشمان جیبا جیبو سیرکا مرزی سیم شرطی سیم دب dxy یکسان با dy x کاتا سیمیتریکیش بو مرزی چوارم دلی چی لبو ماتریک سپیس مرزی چوارم دلی چی دلی dxy یعن dx و z must be less than or equal to dxy plus dyz باب زانیم استا مرزی سیم جه بجه کن دلی چی سرکا دی اکس زد دکاتا چی دی اکس زد دکاتا ابسولوت والیو اف اکس ماینس زد وایا بای دیفنیشن دی اکس زد از ایکوال تو دی دکاتا چی نخروتی اکس ماینس زد باشا اگر لیرا ماینس وای پلس وای زد کن او ترم زیاد دکم باشا ایا هیچ دا گوره اگه او ترم زیاد کم ایا هیچ تک دا گوره هیچ فرق دکم اگه او ترم زیاد کم وکو سالب یکو موزب یکی لگه ابتری دارم دست خوش که واتو وکو اوه هیچ مزیاد نکرد بی اوه لگه ابتری کنسل دا بی مثلا بلن ماینس وای پلس وای لگه ابتری کنسل دا بی که واتو وکو هیچ مزیاد نکرد بی باشا اوکی استا که x minus y که بطنیا ورده گرم و y minus z کش بطنیا ورده گرم باشا اما پیشتری همان بو پیشتری دبان گو چی دبان گو سر که گبا اوی کپی کن اما پیشتر دبان گو چی پیشتری دبان ود اگر اوی بکی a او پارتش بکی b absolute value a plus b دکاتی absolute value a plus b is less than the absolute value of a plus the absolute value of t plus the absolute value of b. Kawata? Sorry, mistake. Okay. Kawata? By the property of absolute value. I'm Oman here. Where? Absolute value a plus b. But to three and xan, absolute value a plus absolute value b. Is that a kaliretia? X minus where? B a katia? Y minus zeta. Got absolute value of x minus y plus y minus z
دقاتی دبتا بتوکتر یعنی یکسان با او پروپرتی ها دبتا بتوکتر یعنی یکسان لابسود والوی ای ای کمان چی بو؟ x minus y قاطع او ابسود والوی اگر لسر او پلاسا توزیع بکم اگر دستریبیوتی کم لسر او پلاسا دبتا ابسود والوی ای پلاس ابسود والوی بی بلا دبتا greater than or equal او بپی پروپرتی ابسود والوی قاطع ایسا سیر که ابسود والوی x minus y چیه؟ او dx y او این چیه؟ dy z Kavata, dxz is less than or equal to dxy plus dyz. Kavata, kavata ti, kavata khasiyeti çvarı mı matrix space akışman lesari zeba zebu. Kavata, her çvar marzaka lesari zeba zebu. Kavata x aru dikatya matrix space. Kavata o aru dikatya hemen bu. پیدا کتری ماتریکس سپیس و او آرو دیا اگر دی باشه پناسا بکره اگر دی باشه پناسا بکن چی پیدا کتری؟ پیدا کتری یوزوال ماتریکس سپیس پیدا کتری چی؟ یوزوال ماتریکس سپیس آرو دی پیدا کتری یوزوال ماتریکس سپیس یا خود ستاندرد ماتریکس سپیس باشا پیدا کتری چی؟ یوزوال ماتریکس سپیس زیادتر اما یوزوال بکردیم باشا یوزوال ماتریکس سپیس کاتو یوزوال ماتریکس سپیس چیا؟ Matrika katsona, absolute value of x minus y. Absolute value of x minus y, pede kutre c, av r diya, pede kutre usual matrix space. Avza hazaki ba r nabi, hazaki ba z bi, hazaki ba q bi. Başa hami adabına c, hami dabta matrix space. Avma arzana hamuna sari z ba z bi. Çe pırsari hiye loy. Çe lo, example pırsari hiye. Ma usta, tuan khali çuara duvarı kutu? بسر تام سیر کن دلاین چی دی اکس و زد بردگرم خالی چوارم دلاین اگر دی اکس و زد بگرم دی بی بچوکتر یعنی اکسان بیلتی دی اکس و زد مز بیتی مز بی لیز دن اور ایکوال تو لیز دن اور ایکوال تو دی اکس وای پلاس دی وای زد دی بی اول لوی بچوکتر بی باشا اوکی چون پروفی دکن سیر کن دی اکس و زد دکات اوا بای دیفنیشنی دی باید دیفنیشن او دکات او، او قیمتا. اوکی. لیرا ماینس وای پلاس وای زیاد دکم. یعنی وکو بیدیم پلاس زیرو. وکو بیدیم پلاس زیرو. باشا هیس فرق نکا. کواتا ماینس وای پلاس وای زیاد دکم. باشا. اکس ماینس وای بطنیا وردگرم. اکس ماینس وای پارتک. وای ماینس زیتیش. دخمنا براکی تچکا. کواتا اکس ماینس وای وای ماینس زیت من هیست دکا. او گریمان ایا. باشا. Assume that it's A and assume that it is B. What happens to A or B? Absolute value A plus B. That's less than or equal to less than or equal to absolute value of A or absolute value A plus absolute value B. How much absolute value B? Is that clear? What happens here? Our distance is one x y. It's the d of xy. And this one is d of yz. Awean, d of yz. Okay. Kawata, d of xz. Tanha ci man bakar hina, tanha o property absolute value man bakar hina. Basha? Kawata, d of xz is less than or equal to d of xy plus d of yz. Kawata, khasat itzwara mi matrix space kash, lasari zeba zebu. Kawata, aru di matrix space. و او ماتریکس سپیس ها که دی که باشه رو تعریف بکره اگر دی بکات ابسولوت والیو ایکس ماینس وای او پیدا کتره یوزوال ماتریکس سپیس پیدا کتره چی؟ یوزوال ماتریکس سپیس اوکی چه پرسر هم؟ چه پرسر هی لی یوزوال ماتریکس سپیس؟ هیچ پرسر که هم؟ کسی پرسیار هایی؟ مامستا بله جان بس او نمونه یوزواله یا نمونه دی کشه یا؟ نه نه رزان او خطا نمکن باشا؟ اوکی بس اویان پیدکتر یوزوال اگر بوشی پیناسه بکره دی اوف اکس وای بکاتا
absolute value of x minus y. Başa? Aven tena aven pide gutri usual. Hamyan o independent gutri usual. Başa? Istaga o psiarem te x to undo minus 2y. او دو گوره اپنیا گوتری یوزوال بس اگر ای بتا متریک بتا متریکیش هر پنیا گوتری یوزوال ایما بس تمایی نبتا یوزوال بس اگر هی بتا متریک اگر هی بتا و لانه نش بیتیا چوکه اکس تان دو ماینس دو وای مثلا لونمونا هر اکس اکی با تن وگره اکس اکی با سه وگره بتا سه توان دو نقصان چند نقصان دو زران سه سه توان دو نقصان دو زران سه نکات زیرو کوات متریک سپیس نیا تاو سيدا دستور سلام عليكم اوكي كاس بيسار هي لو كيس بيسار هي اگر بيسار نيا بابتين سر موضوعي باشتر اكزامبلي باشتر كات يوزو بالا جان هر كاتك اگر گمانت كر نابتي راستو خوش جماري بينا اگر زانيد نابتي بتش جماري نابتي برو بينا جمارك يو اگر كنيكاتي ein counter example deni opedictri counter example counter example ki deni kene ikate mala magar bibite da bi aha bashi uchi general biki nay bir rakam biki nay bir jmara biki esta obita matrix space hiç jmara ki lerina bini mesela zat x y ki du da demi asi da bini na bashi uchi gishli demisi agar matrix space bi mala magar matrix space na bi kam marz matrix space niya aw marzi jmara lobina Okay. Firmat man happy with Minkowski's inequality. Minkowski inequality de leci. Minkowski inequality de le. If p is greater than 1, aga p greater than 1, u ai ai bi ai nan negative real number bi, awa aw summation btutu de bileci law parta. Aw parta btutu de ansan de bilo parta. Aw pasha inshallah aw firmat zebze de kino. Basha aw firmat bakar de nino. Okay. Pasha بس اوثير مدى خينوه اوكي است اگر اكزامبلش کا بخينين اكزامبلش کا لسر تي لسر R1N يكم اكزامبل من استا تي بو R بو ريال نمبر اگر بو شوی پناسب كي او R و D بو usual matrix space او دارا ريال نمبر اگر بو شوی دي كي پناسب كي سوري اگر R1N space اكا بيتن X اكا بي باشا دي اكا بو پناسب كي d بکاته چه d of xy بکاته او شویه او یعنی چه او واتا او یکسانه بچی با بینشینو او یکسانه بچی یکسانه با سوری یکسانه بچی یکسانه با سکویر روتی چی او دا کاتا سکوئر روت اوف اگر تم شاکی همی توان یک لسد دو کله توان یک لسد دو یعنی چه یعنی رگی دوزا رگی دوزا چه هر یک لوان توان دو کوی کیه و کات دت ایکس یک ماینس وای یک باشا توان دو پلاس ایکس دو ماینس وای دو پلاس ایکس سی ماینس وای سی پلاس ایکس ان ماینس وای ان هموشان تواندو هر یکان تواندو باشا x1 minus y1 تواندو plus x2 minus y2 تواندو plus xn minus yn all power 2 باشه یعنی چه باشه بنوسم یان باشه بنوسم همان قصه باشا هیچ فرقی نیست و تا دیگه که باشه پنه سکره باشا اوکی آیا اگر دیگه که باشه پنه سب کم دبیت ماتریکس سپیس R1N لگل دی آیا ماتریکس سپیس ها بابزانم استا بله جان استا اوه اگر بتوی رگی لگه تو هم دو اکی لابه نبی راست خو نرخی رو تشیلو دانی انزامی نه گاره اخر استفاده نکه او که اتی راست خو دزاین دبتا ماتریکس سپیس نشد نیا نمونه پیشتر بو سرکا لیره پلاس یعنی لبینه بینیوانه سیه پلاسا يعني رك نخروتيني أتو أوت هي أوى أم دمي أوى بيسلميني أتو أجر أوى لادي سيركا أوى يكسانا بس أوى يكسانا با أتو قلت أو تواندي لادين أو تواندوا بالة هر لسه ما يشنا كي بس تقول لسه ما يشنا كي دابي استاذ تانا
سرکم اتوانم او رگل اگر اتوانی کرد کمو اگر یک باش بی و اتا باشی و سمیشن بی اتوانی راست خواه بسید ویلیو تشلو زیاد کی نتوانی هر تیبینه چی آمه خیند لبابتی ادوانسی سرک جن دمشه لبر هندی و اگر اینه کمان دو بی باشا او دکاتین اگر اینه کم دو بی باشا او دکات او پارتوه دکاتا x minus y plus x2 minus y2 وای اگر سمیشن هبو اگر سمیشن هبو ناتوانی او سمیشن حسابی لو نکو اهمالی که اگر دار با او زاران نیا او سمیشن کو کرنویا فرقی لگل پای فرقی لگل پلاسی دوتی لگل زاران کردن فرقی یا سمیشن اگر سمیشن بو ناتانی او تواندوا لگل او رگا کورتی که وا اسا تام او تواندوا لگل او رگا کورتی که ما لب او تواندوا لدبم او رگا لدبم دبیشتی وا باشو ازین ابی ناتوانی باشا غلط دبیتن اوا لبروی سمیشن باز اگر زرم با اگر پای با ذات او سمیشن نوتیشن ذات هیمای سمیشن اگر پای با زرم کردم با توانی باشا یعنی اگر او اوا حتا یک ترم با توانی گیسن اگر یک ترم با بشویا لیکو لیک گیسن د توانی باشا او یکسان بو بچی یکسان د بو با سوری با بیت درین یکسان د بو بچی با ترم یکسان د بو ابسولوت والی ایکس یک ماینس والی باشا دکل ابسولوت والی او ترمل دکات ابسولوت والی او باشا اول ناو ابسولوت والی اتو او هایدلی و بله ما بست مو اول ناو ابسولوت والی او انسايد ابسولوت والی یکسان دبو باشا بلام استاکا اگر لیک ترم زیاتر بی اگر اول لیک ترم زیاتر بی سمیش نکا و تا کوکرنیو بتبینی او کات اوناب تا او یکسان نابی او کات ناتوانی او توان دیو لگر او رگای کورتی کیو باشا کورد ناب تو اوکی استا ک دی کمان بشوی بنا سکری دیپ کات او ترما ایا ماتریکس سپیسا سرکا سکوئر روت وکو ابسولوت والیو وکو ابسولوت والیو انزام کی هم کاتیا انزام سکوئر روت هم کاتیا انزام سکوئر روت هم کات دس خوش کاتا سکوئر روت ایوری تایم سیا نن نیگاتیو کاتا مرزی یکم جے بجے دبی اگر x y z ایلا ریال نمبر بگرین مرز یکم d of x y x y لچوی ورده گرین x y x دکات x یکتا x n y دکات y یکتا y n وگر z اشتو بگرد z دکات z یکتا z n باشا x y z کدرم لی r1 n ورده گرم کوات x اکم x یکتا x n n تپلا it's n تپل y یکتا y n y یکم داتا چی y یکتا وکو yn باشا دیستانس نیوان او دو پوینت دکاته دوری نیوان دو خال اها او دوری نیوان دو خال ل r1n دوری دیستانس بیتوین تو پوینت ان r1n دکاته دکاته x1 x1 minus y1 لوک x1 minus y1 all to the power 2 plus x2 minus y2 all to the power 2 plus until xn minus yn to the power of 2 inside the square root لناو نخرو لناو رقي دوزا دكات اوه او ديستانس اكي باشا ادزا اما بو نيو عينا نسين او دابرنك توزا دورو دريجا اوها آسان تر دنسري بو شوية خوش تر نسين اكي باشا او نو دربرنا همان او دربرنا توان يقل سدو power 1 over 2 يعني square root يعني او square root او سمیشنا و تا چی او سمیشنا و تا او پلسانا هر یکی هم پلس دکن باشا که اتلزاتی با شوی در ببرم با شوی در ببرم آسان تره اوکی است اگر دوباره که اینو سکویر روت قد نبت نیگتیف انزام که که اتا نه نیگتیف و که اتا مرزی یکم زیب زیب مرزی دوم شرط دوم دیستانس بیتوین اکس و اکس اها اگر تمشای شرط دومی متریک سپیس بکن مرزی دومی متریک سپیس دلیت در دیستانس بیتوین x و x چکه دلو y اکسان بی x کارت دیستانسی نیوان x و x دی بکاته چه؟ دیستانسی نیوان x و x دی بکاته 0 ای دیستانسی نیوان x و x دکاته 0 لو نمونی تازه باب زنم
لو example يعني distance نيوان x و x دكاتين سيبقى distance between x and x is equal to xi minus xi power 2 summation inside square root كواتا xi minus xi دكات 0 power 2 also becomes 0 summation is 0 يكن هر 0 يا راقي دو زي 0 هذا كات 0 كواتا distance نيوان x و x كديسن كديس 0 كواتا distance between x و y دكات 0 اگر x اكسان با y اگر x و y اكسان بن او distance كديسن 0 كواتا مرزي دوميش زي بد زي بو مرزي سيم تبو شرطي سيم دبي سيمتريك بي زم ايا سيمتريك شا يعني سيمتريك يعني تا d of x y must be equal to d of y u x d of x y must be equal to d of y u x واتا distance نيوان x y دبي يكسان بي با distance نيوان y u x بابزان مو ايا سير كات Distance in one x y, the cat in the cat x I minus y I by definition. Look by definition, distance in one x y, the cat in distance in one x y, x and about in the cat x I minus y I power 2 under the square root. Kawata distance in one x y, the cat our by definition. Our x and a boy, what we are okay. Kawata. استا گبرم اكس واي او توان لناوتيا ناو توان دوكيا وكو ابسولوت فاليو وكا وكو ابسولوت فاليو سيركا توان دو ابسولوت فاليو فرقه چوا زوري اني لا ايش كردن له نشان استا ليكا نما گو دي اوف اكس واي اكسان بدي اوف واي اكس تي ماكر سالبك مان هابو شو گرت كنت ما سالبك ناو نخرو تشكي نامينه هذا تو او قيمته كاتليرش بهمان شيوا دي اوف واي اكس واي دكات اكس ماينس واي x i minus y i سالبك يا باش وغرا سالبك نا تو اند وكي نا ميني ابتدتي y i minus x i كوات x i minus y i تو اند باور 2 is equal to y i minus x i power 2 اوا واضحه اوا كسيلو اشكالي هبي اوا تبلم a minus b تبلم b minus a لناو تو اند inside the power 2 يكسانن they are equal او دو يكسانن باشا تشتان لو هي اوكي كواتا استا دي اكس واي ديكرت اكس اي ماينس واي اي ادي دي واي ماينس اكس دكاتا اكس اي ماينس سوري ادي واي اي ماينس اكس اي دبتا تي دبتا دي واي اكس اها اكس واي و اكس اي ماينس واي اي كواتا واي اي ماينس اكس اي دبتا تي دبتا دي واي اكس كواتا دي اكس واي اكس انا بتي دي واي اكس كواتا سيمتريك شا مرزي دوميش زي بزي دكا حتى يرى چه پرساري هيا چه پرساري هيا چه پرساري سيم بلي اوكي سيدا بس يا دو دوبارا كبا اوكي دوم دوبارا كان دو باشان سنسر سيم دوم دالي تي دوم دالي دي اوف اكس واي must be equal to zero when x is equal to y اگر اكس واي كي يكسان بن دبي او ديستانس بكات زيرو او ديستانس بكات زيرو يعني تي يعني دي اكس و اكس اه اكس اكسان بواي كاتت اكس اكس كات دي اكس اكس دي بكات زيرو dx x dakati by definition dx x dakata lezati y akash x binusa aha lezati y akash x binusi kota dx x dakata x i minus x i lot ko lezati y ak x minus yo aha agar y ba minus y i wala mesta x u x dakata x i minus x i x i minus x i dakata 0 0 power 2 summation square root ami dakata 0 kata dx dakata 0 agar x y ka yeksan bi aw zara shart is same dala debi symmetric bi symmetric tia dx y debi dakal dy x yeksan bi chot bizam a yeksanen agar yeksan bu debta symmetric basha agar aw dua yeksan bi o debta symmetric bab zanam dx y by definition dakata awa Look,
by definition, dxy dekat da kıymeti. O bapi penasa. Başa. Esta seri yakam lira, tıblem xi minus yi power 2. Yan blem yi minus xi power 2, hiç farkı naka. O du yaksanın. Hazak esal bak yabaj ogrel, boşewe, dolayı tuan du sabaka namine. Kad o du partatiya yaksanın. Watati, wata, agar tüm şakayı. O yani ise, sorry. Look, yani ise, yani a minus b, a minus b is equal to all squared, is equal to b minus a all squared. O du farkı ne kadar başa? O du yaksanın. Madem o du yaksanın, kavata, her uğraşta kama o her ziyade, bakası yok musun ya? Hatta vazah tribütün, bas o her ziyade. Kavata, xi minus yi all power 2 is equal to yi minus xi all power 2. O du yaksanın. Madem o du yaksanın, kavata adi avat ya, o bay o definişine de tuti, de tuva dy u x. Kavata dxy yaksanın bu dy x. Okey, esta çe prisayi hele oy. Çe prisayi hele. Ha serka dx u yaka gora, kavata o dy u x. Agar x akala sara tabi, y akala duambi, o dx y. Agar zeyan bu gori, evic zeyde gori. Okey. Mardi tuarım daleti inequality kaya. Inequality ka daleti triangle inequality daleti serka. D x z. D x z. Dakati. D x z dakata. D sorry summation of x I minus z I all power 2 inside the square root. The now square root dakata ava. Or by definition. By definition, diyeka. Mesela zati y tüm nüsya, z. Zati y yaka, z tüm nüsya. Disan, bahman şey var. Minus y i plus y i. Voku o istere. Minus y i plus y i. İzle mozu akada gore? Hiç na gore. Voku i plus i sıfırım kalbi. Başa? Hiç na gore ten. Okey. Minus y i plus y i. X lagana vay, daha mı nav braketek? Av duyum haş nav braketek. O hesep ka, grimal dakimo aya. Başa? Griman o ea. Ayı tırışan, griman o şansıya? Bia. Kavata. A plus B all power 2 summation under square root. O da bir tatsi. Ayı da tuanım, o tuan duo, o raga, lesel o kukurnu tozakam, bako yeksan niya, bala maga bir kez bütüktür, yan yeksan, dürüstak. O rast da bir. Aha. Ama griman ama aya. Griman ama partişan biya. Debitatsi. Depte a tuan du all power 1 over 2 plus o summation b power 2 all power yeglesi du. O by t by Minkowski inequality. Aha. Yekemza Minkowski inequality mana bu basman nakir. Ama esta o bakar deyinim. Serka. Esta aya kaleretsi ya. Aya ka x minus y. X sub i minus y sub i, a kaya. B tia, b is equal to yi minus zi. Aha, lizati b, yi minus zi. Lizati a, xi minus yi. Dai bine udakati, adi au pie tsanda lera, pie ka lera dua. Au pie ima lera tsanda, pie ka, p is equal to du. Pie ka lera dua. Kaata gar, lasa Minkowski inequality, au zi vod zi kai, au adapta, boşe veli dedi. O Minkowski by Minkowski inequality. Kavata. Esta ama lezati a timan heya xi minus yi. Lezati b kaç timan heya yi minus zi. Kavata. Avam zeba zekir. Bavastay ava. Seyka. Bavastay ava. O de bitetsin. Less than or equal. This part is less than or equal to this one. Kavata. Kavata ti. Kavata av partayan depte less than or equal to av parta. Tamam. Bayti. By Minkowski inequality. Kavata. Esta avat ya.
او distance between x و y. اوانت يا distance between y و z. و يا كالت distance between x و z. دبيت تسي. دبيت less than or equal to distance between x and y. Look. Distance between x and y. Plus distance between y and z. كالت مرجي تارمش زيبا زيبا. كالت بوتي بو متريك space. مادم بو متريك space. او متريك سپیس ها پیده گوتره چی؟ اقلیدین متریک سپیس. قاطع R1N. اگه این اکه من یک بو خود بتا usual متریک سپیس. اگه این اکه دو بو دو بسره و پیده گوتره چی؟ اقلیدین متریک سپیس. واتا دو بی، سی بی، چوار بی. دبیتا چی؟ پیده گوتره اقلیدین متریک سپیس. اوکی. چه پرسیاری هیلی اقلیدین متریک سپیس؟ حاضر که بخیرای دوباره دکم و باشه نزد بسیارتن همو بیکن باشه بخیرای دوباره بله بحاضر ازاری مخلص بی خب بسیاره بخوای محاضره که 3 ساعته محاوله دکن کنی تا من کرد یعنی کنی خلاص بود تای دکن باشه می بی لانی تا ساعت 12 بخینی باشه می بی تا 12 خلاص بیتن لانی باشه اوکی یعنی 2 ساعت ولی گنجاره. چه بعد دوباره کنیم بخیرای. اگر دیستانس بین x و y بکات آو شوی، بونو عت تعریفی کن. باشه باشه پناسی بکن. آیا آو دو تا ماتریک سپس؟ باب زنیم. مرزیه کمان بود من دویتی بی نه نегاتیف بی. کدرن پاور 1/2 توان یک لسادو بود من دکار رگ سکیور رود. رگی دوزا قد نبت نегاتیف. همکات 0 یا پوزیتیف. رقی دوزا. بای دیفنیشنی سکویر روت او همو کات نن نگتفا. نا کات سالب. کات دی اکس و وای تیا نن نگتفا. او مرزی یکم زیبا زیبا. مرزی دوام زور آسانه، زور تریویلا. مرزی دوام بای او دیفنیشنا لذاتی وای اکی چی دادنی نوا؟ اکس دادنی موا. دبتا اکس ماینس اکس. کات اگر اکس تاب نیمو لذاتی وای اکی چو کدرم اگر اکس اکسان بی بوای لخالی دوام قد تبت x و x dx x دبتا تي دبتا xi minus xi xi minus xi دكا 0 قوتا او انزامة دكا تان دكا 0 so dxy دكا 0 اگر xy اكا يكسان بي مرضي سيم dxy لگر dy اكس يكسان لو dxy دكا تا xi minus yi توان دو summation under square root سيكا xi minus yi توان دو لگر y i minus x i توان دو هیچ فرقی نیه یکسانن. او دو یکسانن. قطعا توام شونم بگرم با پی خاصیتی پاور دو کی. قطعا. اگر یکم x بود دوم y بود او dx y. اگر یکم y بود دوم x بود او dy x. قطعا dx y یکسانه با چی؟ یکسانه با dy x. قطعا سیمتریک شد. خاصیتی توارم میه توارم دلیت سه. dxz must be less than or equal to dxy plus dyz. دبی اوی بسر مینم. کو اوی دسر مینم. سرکا. dxz یکسانه با چی؟ یکسانه با بایو دیفنیشنا لذاتی وای اکی زد بنوسا. دبتا xi minus zi. که دبتا xi minus zi power 2 under square root. اوکی. لیرا minus yi plus yi زد دکیم. وکوی بریم plus 0. هیچ فرق نکاتم. اوکی. xi minus yi بطنیا وردگرم yi minus zi او که دریان اوشن بطزیا وردگرم تخینا و براکتی چن او گریمان ایا او گریمان بیا او power 2 square root power 2 اگر اگر square root که لگه او سمشنه زرک ددین a plus زرشک ددین b باو شوه یا زرک دامان a زرشک دامان b اکی او بای تی بای منکوسکی inequality با پی اینیکوالتی مینکوسکی. مینکوسکی با داله. بای مینکوسکیز اینیکوالتی او دتانم باشه بیه. باشه؟ او بخوای دوکان پی بو. باشه جگشتی پی بو. باشه؟ قواتا با او خاصتی اینیکوالتی او مینکوسکی وایلی دیتیم. اوکی. او چیا؟ او دیستانسی نیوان x و وایا. اوش یان y و زیتا. قواتا دی x و زیت او یان بو چی؟ بو less than or equal but less than or equal to dxy plus dyz. Kata dxz, bu tutu renk sayende xy
plus dy z. Kavat her çarmar zekat zeba zebu pede gütüre Euclidean matrix space. Pırsar he? Esta çe pırsar he ile Euclidean matrix space bu pırsın. Çe pırsar ake he? Ne usta? Balacan. Esta la kirdara bir kar yakam yakam za tuandaki ino duatir zaren duatir ko boşu azeta kotay. La rast ol lütsen balar. بلام اگر سمیشن او یکم زر سمیشن که دکی نو؟ اگر سمیشن بی یکم زر سر کرد. یکم زر پاور دکی و دو از سمیشن. یعنی حسب کردارکان حسب اوکی ها تو نتایی مثلا بشوی چی گشتی بی که. به اگزامپلا که دو گوره. افزا اگزامپلا که کوکوی ها. باشا؟ اصلا یکان سمیشن کرد نو توان دو که ها. وایا؟ کات یکم زر دوی سمیشنی بکیو. نه تانی توان دو که بکیو. نه تان رکیب دی هلی که ها. آن سامیشنکا از همون تو انگلیس دو. یعنی اتو انگلیس دو لب همون پارت کاری سامیشنکه. یعنی که سامیشنکی دکه و از درگ که دادی. اتو تعبیره یعنی ما بس من لواه. او هایی. این سیدام لیکم و ما بس وام زنی او انگلیس دو لو سامیشنکی نه لبه هندی بسیارم دکه دم گل لگه اکتری دارم. نه نه دوست خوش نه نه او ای سامیشنکی باشه. آه یعنی او بخوی بو شویه یا باشه بخوی او هایی یا سوری اوان راست اگه دقیق بایل سری بیکن زوانتر دیاره لسری لیره تمشا اوش با اوکانی با قفات که نو او رک او هایی یا او هایی دی دیاری استواز حکوان هست از زور جوان دیاره. یعنی او توان یک لسه دوال بو سمیش نکیه. یعنی سمیش نکی دکیه و او زهمی توان یک لسه دو. او یک سنه بو رگه. او او هایه. او یک سنه بو. بو شویه. واسحا؟ بله دست خوشو سیده. سلام عبی. اوکی چه در چه در پرسیاری هیلو ستیپانه؟ هر پرسیاره کت هی بی کم گرینگ بانش نکت بلاش نبی یعنی جگرد نکت با استفاده هی بیتن اوکی اگر پرسیاره گنید اسم سر اگزامپلی پاشتر کات ایسا چی من خینده ما یوزوال ماتریک سپیس دیه که باشوی پناسه دکی ایقلیدین ماتریک سپیس دیه که باشوی پناسه دکی باشا شتشکه من هیست matrix space چه کمان هست پیدا کردی discrete matrix space discrete matrix space چیا discrete matrix spaceش دیسانس که دکات یک یا دکات زیرو دکات یک if x not equal to y اگر x سان نبین x y کا و دکات زیرو اگر x y کا یک سان بین یعنی دیکه از آن باشیم پناس دکم اگر دی لحاظ شوینک بینی دی باشیم پناس کریا او دیا لگل او spaceی پیدا کردی چی پیدا کردی discrete matrix space. وقتی x و دیکت پیدا کنید discrete matrix space. باشه؟ اوش اندیسان به همه شوه هر چوه مرزا که لسری دزی بزی دبیو پیس چه شینیا اوش شوه matrix space پیدا کنید چی؟ discrete matrix space. که وقتی انزامی او دیا یان یکا یان صفرا. زیادر منیا. یان یک یان صفر. دکا صفر اگر یکسان بن و دکات یک اگر یکسان نبن. اگر تمشا که مرزکانی همون لسه زیبت زیده بیتیم. هیچ چشه چی وحای نیا. حالی خوی اوتو دلی اگر x و y اکسان بین یک دکا زیرو. او مرزی دوما. زیرو و یک تیه که تنه نیگتیفا. dx و y لگل dy اکس هیچ فرق نکه. لو هر یکو زیرو یا. مرزی توارمش اولی ربا کرتی باسی کردیا. که اویان گرد اکسان لوی. که واتا دبتا چی؟ دبتا matrix space. او matrix space گرینگیشه باشا. کاتا discrete matrix space من خیلی استا دکات یک و زیرو اگر x یکسان نیم باید دکای یک اگر یکسان بن دکای زیرو یکسان نبن دکای یک if they are not equal x and y or دکای یک if x is equal to y اگر یکسان بی دکا زیرو آو matrix space پیدا کردی discrete matrix space پیدا کردی discrete matrix space واضح؟ چه پرسیاری هست لی دیسکریت ماتریکس پیس؟
Okay. Kata. Awan de bi bizani. Kata agar gotum discrete matrix space ya de bi bizani de kata awa. Agar gotum Euclidean ya de bi bizani de ka boshu ta'rif de kre. Yani bu khod bi o bizani sta kata. Usual ya usual de kata absolute value x minus y. Ata sta o se de bi bizani. Okay. Esta zani man matrix space tu bu. U zanishman Euclidean ya discrete ya esta chelo se spesie prisari e chelo matrix space har tene gishtia che prisara kshta ki hia ba prisin agar nats mas example pastor che prisari hia do you have any question is prisara kia nausta balajan bonum nela numne chikatu kotet discrete rasta khoma awi bakar bin profaki nanusi har gotum discrete rasta khodi bizani awi از مثلا لخم x که دکه ما q، x که دکه ما r، دکه ما irrational، دکه ما rational، دکه ما hashtag راستو خود ایبزانی که دلم discrete یعنی دکه آوا، که دلم usual ایبزانی دکه absolute value x minus y، که دلم Euclidean ایبزانی r تو n او دیکش باشه و تعریف. سامش نه. او پناسه بله. او Euclidean. یعنی دبی تو آن ایبزانی است لوریا. او پیدکتری Euclidean. او پیدکتری discrete matrix space. اوی دی پیدا گوتری یوزوال ماتریکس سپیس باشا او سی دی بزن بس او سی دی بزن باشا اوکی اگزامپل اچکا مادم ها پرسارتانی با اگزامپل اچکا بخینی لو خود تان پرسیار بکن باشکم درسکا زور لسرتان نروا بلا مگر پرسارتان نبی ام مجبورم درسکا برات دوی باشا اوکی اگزامپلی چوارم اوزم او دیتر پینزم اگزامپلی پینزم اوان پیوز نکه مثلا وکو آنگی نوکین یا تاو نوکان اوان که گشتی بون چی بون یوزوال دیسکریت Euclidean باز او سیمان هبون استا بین سر چی با وکو ساینو وکو ابسول والو اکس کو وای که با وزاره دیستار که باشوی تعریف کن اگر دیستار بکاتا چی دیستار بیتوین اکس اند وای بکاتا چی دلین چی اگزامپلی پینزم دلین چی تن لیت x و d بیا متریك سپیس و تا او دیا متریكا لگل او x و d پیدکتری متریك سپیس اگر x و d متریك سپیس بی که و تا او d x و ایا لگل او ایان هر چوار مرزکا لسری زیبا زیده بی او دیا هر چوار مرزکا لسری زیبا زیده بی تن بلام دمی چه بسلمینم دمی بسلمینم دی ستار لگل x اکی درتا چی درتا متریك سپیس بیشتر من دیستار ماتریکس پیس لگل اکسی. خود است من اکسو دیستار ماتریکس پیس هم. هر چه آمار زکه دویل استاری زیبا زیکن. آو دیاره. آو هم کات نه نегاتیفا. آوش نه نегاتیفا کات دبتاتی. دبتا پوزیتیف. شرط یک هم زیبا زیده بی. مرزی دوم. اگر لذتی آو وای بنویسم اکس. آوش دنویسم اکس کات دبتاتی سری. دی اکسو اکس دکاتن. دکات زیرو. زیرو لسر. هر شتگ هر جمله که دکاتو زیرو کاتا. دبتا زیرو اگر x و یک اکس هم بی. یعنی آن تریویالا. مرزی سیمیش سیمتریکیش زور آسانه. بس شون x و یک اند گوره اوش آسانه. اوی گرینگ لیو کانه مرزی چارم توزک دیوه. مرزی چارم با بی سرمینی. واتا چی؟ دیستاری x و y is less than or equal to دیستار of x و z plus z y. اوی هم با بی سرمینی. او کو دی سرمینی؟ کو بی سرمینی؟ دیستاری x و y is less than or equal to x و z plus z y. کوید سلمینی سرکا دلیل چی؟ دی ستار آف x y لو دست پیدا کنم باشه لی x y کرد دست پیدا کنم دی ستار x y دکاته آوا او بایت بای دیفینیشن دی ستار آف x y is equal to this part کاتا او دی ستار x y که یکسانه بود او چه یکسانه بودی یکسانه بود کد زن یکسانه بود جری هابش آها جری که زرن او امکا کوی کولگال آوا او با دست دکه بید. باشا؟ کارتا او های بنسمین او های بنسمیز فرق نکا. باشا؟ پرسر هی لوی؟ اوکی. استا که اگر تمشاکی او پارتا is less than or equal to this part. بچو تری اکسان لوی. چی من کلیرا؟ لجاتی x و y لجاتی dx و y نسیم دی x و z پلاس دی z y. باش او مال چیه هیچ؟ او بذم مرزک او قصراست بوم.
بتم رجك اما دي اكس واي مان كده اكس زد بلس زد واي والاخواريا بلس شتشكي ماينس مان هي جارن ام كريا كود زانيو بتوك ريا اكسان دوي قاعدة اوه عنده بي بسر مينين اوه عنده بي بشاني دين باشا او ستيبا كما زاني اوه is less than or equal to this part. Babike, step by step, circa. Ama tiban ha bu? Dxy, başa, circa dxy. Bütün renklerle ise, bütün renklerle dxz plus zy. Okay. By property theorem in matrix space. By fourth property of matrix space. Bape merge theorem in matrix space. Oman here. Dxz is less than or equal to dxy plus yz. Aha bu ayak mantıksızda beni. Oman ha bu. Bay şartı çoğaram. Okey. Aga her demeyi tıpkım istaka. Bavastayı ava. Dabi ava dürüst keyni va. Aha. Ava dürüst kava. Av şeyi dürüst kava. Son av şeyi dürüst da keyni va. Seyirka. Dxy ka plus çan kreya. Plus'i yak kreya. Kat yok anda birim o plus yek. Kat o plus yek dekim. E ne bir yekla plus yek en? Kat o hamuy her dula plus one plus one. Look. Plus one plus one. Lord lama plus yek kert. Çünkü lera lakhwari plus yek ekman hava. Lera plus yek ekman hava. Okay. Plus yek man kert. Lava çeşit heye kas çeşit heye lukhtuwa. Tanha merzi tuara mi matrix space. Her dula man plus yek kert. Okay. لهر خطوك برسيارتها بو برسيارك لدلي خود ملوا يكسر بيكا يكسر مايك كي بكو برسياركت بكا باشا اوكي دي اكس وزد بتوكتر يعني اكسان لدي اكس واي بلس دي واي زد او مرضي توارم هر دولاي بلس يكا او من بدست كت اگر سير كي ليرا اولا چويا اولا جيريا it's under fraction لخوار كرتا واتا دي بيكا ما هالي جرمو بيبا مش جيرا لی بکم جیر کرده کام باشه ولی بکم نه بیله سر او بی لی بسته جیره کات که حال دگر نیا و دیگه مت سه یک لسر one over one plus d of x y یعنی اوی حال دگر نوا آواش اون کات حال دگر تو آواش تو یک لسر او پارتا که حال دگر نیا و او باشه پوزتیو او باشهش پوزتیو لیه دتوانی حالی دگر نیا که حال دگر نیا و دبتا اوهای plus او پارتا باشا بلان تي گورا که هل دا گرانيا وا او inequality دا گوره less than دبتا تي دبتا greater than less than equal دبتا تي greater than or equal okay كواتا او جارا اگر سير كي استا اوا بوي دا تي باشا ورده ورده درستي دكم step by step او درست دكم او step by step او ترمه درست دكم باشا استا كا او من حتی حدک درست کردیم. چی میاد؟ لسری دبیت سازی کنید زد. او یکا دبیت بیتن، M که بیتن. وای؟ M دبیه بی. کارت. او اینیکوالتی زرنست کم، همونی زرنی M دکم. باشه؟ او اینیکوالتی زرنست کین، زرنی multiply by M capital. کارت. M capital. او چه بیتی زین دبیت؟ M capital. باشه؟ OK. او به M capital، M capital. باش. سرکا کارتا آواشان است اما آمان درست کرد باش آمان هابو بالام او ام کی هابو کارت زرن ام کرد آواشمان درست کرد باش است اونی کوالتیا greater than or equal to greater than or equal to اگر او اونی کوالتیا هموی زرنی سالبی کم زرن multiply by minus one آدم تاتی اگر زرانی سالبی کی کن، آدتا چی؟ آدتا ماینس، آواشان دویتا چی؟ آواشان دویتا ماینس، وایا؟ باز اگر هر دوی زران ماینس یک کی، او اینیکوالتا چی لیده؟ اویش دگوره، اویش چینج دبی. دویتا بچه، greater than or equal دویتا چی؟ دویتا less than or equal. لطف که زرانی سالبی کمان کرد. اگر زران سالبی کی کی، او اینیکوالتی دگوره. اوکی. اوی دزانن، اوی مرحله کی کالکولاسا. اوکی، استاکا او پارتمان درست کرد. لک، اون داشمان درست کرد.
یعنی گوتما ستپ بای ستپ او من دروز دکردو پاشان او تی هیا هشتان پلاس ام کرا دو بارا کات اویان او پارتا دیستان پلاس امی دکم هر دولای پلاس ام کپیتال دکم پلاس ام کپیتال کات او دروز بو استا او پارتا و کو پارتا کاتا اویان بچوکتر یا یکسان لچی it's less than or equal to this part او لوی هات بو باشا کواتا او دوست او ستپی دوباره دکم او اون دوباره دکینو چی من کرد دلین دیستار ایکس وای یکسان بو بای دیفینیشن و یکسان شبو لوگ جرکی زران او ایم اپکم ماینس وی اپکم او در دستو باشا اوکی کات استم اوم هيا اوا بچوکتر یکسان لو پارتا چون زانی او بچوکتر یکسان لو پارتا دبی پشانی بده دبی پشانی بده step by step اوکی لچو دست پیدا کم چون که اوام هیا بویتا اوا لک دی اکس وای بویتا دی اکس زد پلس دی زد وای و بویتا لیس دن که واتا پروپرتی چارم متریک سپیس زیبا زیبا کم نسری by fourth property of matrix space merge to our matrix space om here lawa wurda wurda aw druz dakay ka druz tet kert stopika aw ka dalem aw parta aw druz man kirdawa bu bucutir ya eksan la chi bucutir ya eksan la aw parta kawata dxy is less than or equal to this part kawata dx sorry, the study xy is less than or equal to this part. Esta jereke zaran o emeko minus m kipka jere hau bash dakata awa. Minus m laga positive m ke cancel da ben auto cancel da bi. U au jere zarag labo ve jereke shi to zaka o man badaz da kevi. Masha, debita au parta. Esta au parta bucuktiri aksan leci, au parta bucuktiri aksan la awa plus awa. Lo, اول شیره گوتمن او چیا؟ او دیانا ماد ماتریک سپیسا دی ماد ماتریک سپیسا او یان پوزیتیو یان زیرو یا اگر زیرو بی دبتا یکسانا اگر پوزیتیو بی دبتا چی است او اکس و زد و زد ویا بویتا چی بس کلیت می اکس و زد لو دمی ببتو دی اکس زد دی اکس زد دبی ستاری خواری با کوی یک بی او زیاده لو او بسرموا دیسم پروپرتی چارمی متریک سپیسی لسه زیبا زیده کمو اگر نه هر چند جره گوره بی جماره که بچکتر دبتو اگر او پارت دیلیت کم کات او گوره تره لوش به همان شوا دی زید وای او دی زید وای کات او پارتی که دیلیت دیلیت دکی او جره گوره تره که جره بچک دکی و او جماره گوره تر دبی لو جماره کاتا استا او چیا او دیستاری اکس و زیتا او چیا دیستاری زد و وای کواتا دیستاری اکس و وای is less than or equal to دیستاری اکس زد پلاس دیستاری زد وای کواتا مدیتواری متریک سپیس شد زد بی کواتا او متریک سپیسا اوکی چه پرسیاری هم اوان دیو بدستی خودتان ستیب بایستر بی کیوا لوا و ورده ورده هول دا اوی درست کیوا او کاتی باشتر تیدگی استاو 20 دقیق کش او دلو شرح کم حتی با دستی خود محاوله نکی هر استفاده نبید و نام لینه استار داریم بای استار بای استار او من لبا جیب جیب او بچو تر لوی اوکی چه پرسیاری هی لوی چه پرسیاری هی دتوانن بله لآخر خطوه بسیارم آخر خطوه بله استاو دی اکس زید پلاس دی زید وای بله لجره و للاکت کش دی اکس زید پلاس دی زید وای وای او چون بو دی اکس زید للاکی دی که این کوالیتی سیکم بس او پارتا تنها او پارتا بچوکتر یعنی اکسان لو پارتا او بچوکتر یعنی اکسان لو لو او چمان دیلیت کردی استا دی زید وای وای سرکا بله تمشا استا او بابا جمار بیکن او بابا جمار بیکن باشا سرکا اگر او دی زید وایا امنا لین نیم نگتوا
گریمان آوای سری گریمان آوای سری او اما هر پست ویژه نمبره که باشم اگر دیکس زد کد باتم بی دیکس زد که باش بسرین وا باش بسرین وا OK سرکه OK لیت با بیکینش ماره باشم با دیکس زد تم بی چه ماره کم پیوله تم بی سالب سه کدی بی سالب سه و دیا مجبور دو مجبور دو باشه اگه دی اکس زد دو بیتن باشه و دی زد و یکش باتن بیتن دی زد و یکش جمله کم پیوله تم بی ما استم ما زنی با سالب جدی بله بند بسیار کمپلیت دست خوش بی نه نه تا دست کنیش خوش بازم دمیلو کنیش واضح بیلی آها بخت وقت کردم باشه لقاعش بای هر وقت وقت دم کردو لتان سرکا دی اکس زد تند دو خاطر گو دو بی باشه چون که گفتم دی نبی نегاتیف بی دوی نه نегاتیف بی دی چون که دی ماتریکس پیسا لگر اکس که OK آوا دی اکس زد من کرده تند دی اکس زد من کرده دو باشه آو دی اکس زد دو از اینکه با او پارتی هر دیلیت کنیم باشه باز نمی بزنم او کو متوجه انسان لوی باز او پارتا چون آوا متوجه انسان لوی باشه باز آویان دی اکس زد که من کرده تند دو دی زد دوی اکش من کرده تند پنج وای آش من کرده سنت سوری او گوتمن دو آش گوتمن دو باشا استاکا سرکا ایا قصر است یا نه دو پلس پنج دکاتن دخواری جربو حفظ یک کوی چیز دکاتن دکاتا باز اون دلیگر یک کو حفظ او دکاتا اون دا اوش دکاتن یک کو دو اوکی دو لسر هشت گورتره یان دو لسر سی چند گورتره بتأكيد دولة سرسي. دولة سرسي. هر تان جرق جورة تربي، جماركا بتوكتير دبي. هر تان جرق جورة تربي، أو جماريا بتوكتير دبي. استا أو جريا بتوكتير لويا. كاتا أو جماريا ما دم جرقي بتوكتيرا. كاتا أو جماريا جورة تري لوي. واضحة. هر تان جرق جورة تربي، جماركا بتوكتير دبتو. دولا سر هشت بتوکتر ل دولا سر سه کوانتا اگر جیرا ترمچیله دیلیت بکم اولیا گورتر دبیتن لطف کردن جیرا گورتر بی جمعه کمان بتوکتر دبتو کوانتا او گورتر لوی به همان شیوا لو پارتا کیدیش لو پارتاش اویان بتوکتی اکسانا لو پارتی کو دیسان جیرا گورتره مادم جیرا گورتر لوی کوانتا او بتوکتره قط اوا less than او پارتا لو چون که xz تکم یک کاندیدات کرد زاری دوم xz تکم من دیلیت کرد سرکا dz لس دیوایا آوش خوارج دکم من dz دیوا آه dz y دکم من dz y خواره آوش یان سر دی xz تا خوار دی xz که دیل ما آوی رج دکم ما z y که دیل ما اویدی دسر ما واضحه بله ما وصل لیک حالتیش یکسان ده بیگه دی زد وای صفر بی بله اگر صفر بی یکسان ده بند اگر او پارتی که دیلیت ده که یکسان بند بیکتری مثلا وای وزد که یکسان بی ده که صفر اگر صفر بی او کدی او یکسان ده بیتن لیم دریم لیس دان اور ایکوال اوکی چه پرسیاری هی لوی چه پرسیاری هی که آتا اگر دیستاری باشوی پناسب کم دبتتی پیدکتری ماتریک سپیس او زو او اما هر پوزیتیو ریال نمبر اگوی او اما فور انی پوزیتیو ریال نمبر او قصه هر راستا باشا فور انی پوزیتیو ریال نمبر او اکس و دیستاره دبتا چی دبتا ماتریک سپیس و تا او اما دو بی سی بی سی چار بی هر جمار اگ بیتن او دیستاره هدبتا چی دبتا ماتریک سپیس اوکی چه پرسیاری هیا کس پرسیاری هیا کس پسیاری هست؟ اگه پسیار تانیا ستاو ریکورد یکم؟ سنت شیخ تو او تا دو بشی ایک کری اکسار اکو دی اکس وای دو شیوی رو دوار که با؟ کامین تا
تام ستيب اوين يعني اوه كامل اه وتسدد سيركا اما اومان هي باي فورث بروبرتي اوف ماتريكس سبيس بابي سيركا بابي خاصيتي تعلمي ماتريكس سبيس اما اومان هي كم دلم اكس دي ماتريكس سبيس كات او مرزمان هي مادم او مرزه هي كواتا مادم عمر زمان هي كواتا او راستا مادم راستا هر دو لمن تنها بلس يك ديا بلس 1 بلس 1 يعني هيك نقول باشان هل ده غرني واد بتسي دبت غريت دان ليز دان دبتسي دبت غريت دان كهل ده غرني باشا ك انيكوالتي كي هل ده غرني واد ليز دان دبت غريت دان باشان زران ماينس باشان زران ام بوشوية تيرم تيرم زيادة كي هتا او دروز دا كيوا او محالب كبا دستي بي كي باشك مزاني تسمان كرده لوين باشا اوكي چه دي برساري هيا اگا بسارتان نيا ستوب ريكورد دي دكم